سلام کل چاروکاں، من نثار ابراہیم، شما چارگا یوٹیوب چینل توجیل نظر آباد۔ مرچی رمضان شریف ءِ آخری بیگاہ ایں، باندا انشاءاللہ یکم شوال 1444 سن ہجری، یعنی کہ عید الفطر باندا۔ مرچی بیگاہ نظر آباد ءِ چون رشی شما پشتا گندگا اے۔ خاص کر مرچی بیگاہ کہ رمضان شریف ءِ آخری بیگاہ باندا عید، مردم سودا کنگا، چیز زورگا، حجام رشاں، درزی رشاں، دکان والا رشاں، فروٹ والا رشاں، او سمبوسر والا درست رشاں، او پشتا گندگا ای کپاں رش، ای کپاں رش، ماشاءاللہ وشیں بیگاہی یاد پیداکی۔ پشتا منگا پیش دارگا ایں کیمرہ مین۔ واجہ مجھے چونے مرچی بیگاہ؟ مرچی بیگاہ چونے؟ بیگاہ وشیں، موسم وشیں، جمبریں، رمضان شریف خوبصورتیں۔ آپ رمضان شریف آخری بیگاہ ایں۔ او رمضان شریف ہم آخری بیگاہ ایں۔ او بازار سک رش ایں۔ بازار سک رش ایں، من زاناں یہ گران پوشی پر بھی بازار رش ایں۔ بازار رش ایں، انگت زورگا مردم من مرچی کٹگی کلوئی 20 اتکا سریں۔ کٹگ سستا ایں بس۔ ہما رمضان اولیا گرانا۔ اولیا گرانا۔ بلے انو 100، 100 و تقریباً 90۔ مرچی تئی بازار گوبردے کٹگ اتکگاں او کٹگ، ٹماٹر، ٹماٹر، پیماز، پیماز سیری 25 کلدار۔ ہاں، درو سستا ایں، ہنی سستا ایں، چمے واجہ۔ گوبردے بدولتا۔ ہاں، گوبردے بدولتا، او مردمان بدولتا، مردم محنت کنا۔ محنت کنا گوبردے۔ آڑے، کچکے۔ ہاں؟ ہاں۔ ابا وابے۔ تو روچگ بوتگے انا؟ روچگ بیتگاں۔ روچگ چچو، باندا عید دی عید نہیں؟ ہاں؟ باندا عید دی عید نہیں؟ باندا یا عید دی۔ ہاں، کیمرہ مین بچار۔ عید دی ترا گود است؟ آؤ۔ چچو جوڑا؟ ہاں؟ چچو جوڑا؟ دو۔ رمضان چون بس تی گڑا؟ مرچی آخر روچے رمضان شریف ءِ آخری بیگاہ ایں۔ مرچی شریں وڑے پدا واسطہ شریں طریقہ یا۔ روچگ بوتگے ہو؟ روچگ کم بوتگاں، باز نہ بوتگاں، باز نہ بوتگاں، کم۔ کم بوتگاں۔ زور دپ بوتگے یعنی؟ آؤ، آؤ۔ آؤ۔ کم کہ ہمیشہ نا۔ ہمیشہ۔ ہاں۔ آؤ، شے اتکا میں دیوانا۔ شوی مہربانی بگو۔ شے باز مہربانی، استاد غلام جان استاد میں دیوانا۔ آؤ، آؤ، آؤ۔ تے گانا ہی میں اس کو تکا۔ میں با، با، دو سے گانا۔ یوٹیوب پہ شنگ ما تالا نا۔ ہاں، بار بجنی ترا یاد ہے۔ یوٹیوب پہ ما ہمیشہ یکی تو، یکی ایشی کہ تو سرے بگر۔ اچھا، وش گٹی تو کا؟ ہاں، وش گٹی بارے۔ اچھا، بلے۔ ہل مئے رانا باریں کجا کپتگاں، من گانی داز و مجاں کپتگاں، ڑے مجاں کپتگاں۔ آواز رو۔ ہل مئے رانا باریں کجا کپتگاں۔ واہ، واہ یار۔ مہربانی، مہربانی، مہربانی۔ منت وار، منت وار۔ رمضان آخری بیگاہ ایں، بعد انشاءاللہ عید ایں۔ او نظر آباد بیگاہ، آخری بیگاہ چون رشی رمضان بیچارہ چون پشتا کٹگ والا، اے کپا کٹگ والے، پیماز، گوبرد پیماز آرتی ما کایاں۔ او گوبرد کٹگا ما اتکا نظر آباد سراں سیری من کلا 20 کلدار ایں۔ او پیماز 50 کلدار ایں۔ چون رشی بازار نظر آباد آخری رمضان باندا انشاءاللہ عید سیٹ وہاں چونی رمضان؟ ہے نا، رمضان، رمضان کو جتا۔ ہاں۔ مرچی کی بازار رشی رمضان آخر روچ چو گندگا تو؟ مرچی ماشاءاللہ وش بلے دنز ایں یار۔ دنز و خیر ہستے، ہر بیگاہ ہستے۔ ہاں، انشاءاللہ باندا، باندا عید ایں اور رمضان۔ بلے مرچی گٹک نے یار۔ گٹک شکر ہستے۔ یہ وہ گوانڈوکے نا۔ گٹک، اودا گٹک ہستے، پیماز ہستے۔ بس گوبر دے پیگا۔ زوریں دگہ وش خیر۔ چون گوست پورے رمضان؟ رمضان وش گوست، برابر گوست، برابر ٹھیک ٹھاک۔ موسم وش بوتا، رمضان تاب تو کچھ نہ بوتا، ماشاءاللہ۔ بس مہنگائی بوتا۔ مہنگائی بوتا، او دگہ وش بوتا، الحمدللہ۔ ٹھیک ہے، مہربانی۔ مہربانی۔ پری چون گوستی رمضان شریف؟ رمضان زبردست گوست سر۔ مرچی رمضان شریف آخر روچی باندا انشاءاللہ شوال، یکم شوال ایں۔ جی ہاں۔ او عید الفطر ایں۔ بالکل۔ عید الفطر سن 1444 ہجری۔ ہاں۔ اسلامی آئے۔ او انگریزی اپریل 22 تاریخ باندا 2023۔ 2023، ہاں۔ گڑا چون گوست پورے رمضان تئی؟ رمضان زبردست گوستا، کٹگ ورگا گوستا۔ چولا ہے۔ کٹگ من کلا آخر سک ارزان بو۔ او کہ شروع صدا ما وارتا نا۔ ما چل تنخواہ کٹگا رو۔ چل 20 آتکا مرچی نہ سر، 20 بوتا، 20، 25۔ مرچی کلوی 20 کل تماشے بلے رمضان رمضان اللہ تنو فائدہ ہے نہیں۔ اب فائدہ نیستی۔ منت وار پریتی۔ اوئے گوکاں، گوکاں عید کنگا، مرچی گوکاں نے راشی۔ مردم وتی جگہ مرچی بکرے گوکاں راشتا شما گندگا ہے۔ واجہ بیچارہ گوکاں آتکگ مرچی آتکگ۔ اے نوکی چیزی میں کرے گوک کایاں یا ماہیگ والانی گل ملنا ورا ما حیران ہاں۔ ماہیگاں پیسرا گل آئی ءَ وارتگاں، کچکاں وارتگاں، بلے مرچی باندا گوکے ورگایاں، کچرا مچرا ماہیگانی کا۔ درست رمضان شریف مرچی آخری بیگاہ باندا عید دی۔ چون گوست رمضان شریف؟ مئے نیمگا چہ شر شر گوستا۔ ہاں۔ ما وتی روچگ اوں داشتگاں۔ ہاں۔ تراویح جتا، نماز کتا۔ وشیں رمضانی بوتا۔ وشیں رمضانی بوتا، اور موسم سک وش بوتا، ہور بوتا، جمبری بوتا۔ اچھا۔ زیادہ گرم نہ بوتا۔ باندا عید دی بیگاہ چون نظر آباد مرچی رمضان آخری بیگاہ؟ بیگاہ ہوں سک وش، رشیں، رونقیں، بازار مازار وشاں۔ اور دکاندار، حجام، درول؟ درو رش اَنت، رش اَنت۔ بروبر رش اَنت۔ تئی دکان رش بی، گونڈون سامان انشاءاللہ، مامان انشاءاللہ۔ تا مرچی رش بوتا۔ مرچی رش بوتا۔ باندا انشاءاللہ عید دی ما سامان مامان ڈرنا کئیں۔ اچھا۔ نمدی۔ ہاں۔ سودائی کنے۔ باندا چہ اندر رش بی۔ اچھا، تو کس طرح رش بی؟ گونڈون سامان مامان دے۔ انشاءاللہ، انشاءاللہ۔ منت واراں۔ واجہ شما گندگا منی پشتا ای پکوڑا بہا کاں، سموسہ بہا کاں، برف بہا کاں۔ مرچی کٹگ آخری بیگاہ، کٹگ کم آتکا، کٹگ ہلتگاں، پکوڑا والا کم آنگا آیاں والا تا۔ ای ہمیں واسطہ مرچی سک رش، خاص کر نظر آباد چہ علاوہ آسیا آباد مردم باز اتکا دا۔ کٹگ، پکوڑا زورگا، سموسہ زورگا، شما گندگا منی پشتا برف سک رش، گونڈو سک گلا کہ باندا عید دی۔ شما پشتا منی گندگا مکمل سینا کہ چو رش سی، ای مئے سمبوسہ دکان ایں۔ و بیگاہ دنز مرچی ہوں، بلے انگتا رش ایں عید واجہ کہ پرچا کہ باندا انشاءاللہ عید الفطر ایں۔ رمضان۔ وش، وش، الحمدللہ۔ اچھا، پورا رمضان تو روچہ کتگے؟ ہاں۔ مرچی رمضان شریف لاسٹ روچے، بازار سک رش ایں۔ ہاں۔ تو چی اتکگے ادا؟ ما چو سامان زورگا۔ سامان۔ موٹا موٹی۔ رش، رش۔ رش ماشاءاللہ سک باز رمضان۔ چے واسطہ؟ رش رمضان کہ ماشاءاللہ رمضان لاسٹ روچے، آخر روچے، باندا عید الفطر انشاءاللہ۔ رمضان شریف۔ الحمدللہ شر گوستہ واجہ۔ ما وتی غریبی روزگار کتا، مارا اللہ پاکا شریں رزق داتا الاریں۔ تو پکوڑا بہا کتا پورے رمضان؟ پورے رمضان پکوڑا سموسہ چند روچا ما کابلی ہوں بہا کو، بلے کابلی کاسے فائدہ نیست، ما بند کو۔ سموسہ پکوڑا چلائیں، الحمدللہ شکر بیتا اللہ۔ یعنی پورے سیزن وش، وش گوستا، وش گوستا، وش مرچی گوستا۔ رمضان شریف آخری آخری روچے، عید شپیں۔ عید شپیں چو رش میگا۔ آو سک رش کہ مردم وتی گپت گیرا کنا، عید تیاری کنگا، گوشت، چماٹے، نارشتے، ہمیں وڑے تیاریاں، بازیں نے اتکا بوٹے گرگا، چپلے گرگا، ہاں۔ کواڑے، پل آباد، رود بنے، ہمیں نزدیک وڑے، آسیا آباد۔ پلاوے، آسیا آباد، درست ہمیں وڑا اتکا وتی نظر آباد پورے مارکیٹ ہی۔ نظر آباد یعنی تو بسم یک کسانی سٹی ہے۔ شکلا بدلتا۔ مرچی۔ ہاں۔ درستیں چیز ہستیں ہم۔ درو ہمدا موجود ہیں، الحمدللہ، اللہ شکریہ۔ اور نزدیک ہیں، نزدیک وڑے مردم درو الحمدللہ ہمدا اتکگاں، وتی گپت و گیرا کنگا، یعنی کہ تو سم عید پروگرام ہے، تیاریاں ہیں۔ گڑا انو گاڑی، شہرت گاڑی ہر کم چو۔ رمضان ماہ چچ میں روچے؟ واللہ آخری باندات ہیں۔ آخری باندات ہیں، باندا یعنی کہ عید دی۔ علی باندا علی جی آؤ۔ گڑا چون گوست رمضان شریف؟ شر گوست، شکر اللہ جان، شکر شر گوستا۔ تو یہ بیگا چون رمضان شریف پہ گڑا؟ شکر ہیں، شر ہیں۔ بیگا چون ہے، شکر ہیں ہو؟ بیگا ہو وش ہیں مشینا۔ ہاں؟ دیکھے تو حال کن؟ دیکھے خیر ہے، الحمدللہ وش ہیں، برابر ہیں، اللہ شکر ہیں۔ ہاں؟ شکر ہیں اللہ ہے۔ ہاں، منت بیگا وار۔ سامان گپتگاں، چیز گپتگاں درست۔ رمضان ہے عید دے؟ ہاں، عید دے رمضان ہے تو گپتگاں۔ ہاں۔ ہاں، منت وارا۔ چون واسطے رمضان شریف مرچی آخری بیگاہ نہیں یار۔ الحمدللہ، شادی سرا گوستا، شکر بوتا، ما وتی روچگی داشتا۔ ما وتی روچگ ہم داشتا، شکر اللہ، شر گوستا۔ جی۔ او رمضان بیگاہ گڑا چونے؟ وش، شکر، رش، مخلوقات باندا عید دیں۔ عید رشی۔ عبداللہ چونے است رمضان گوست شو؟ برابر ہیں۔ چچ جوڑا گوتر عید داست؟ عید داست سے جوڑا۔ ماشاءاللہ، سے جوڑا، یک جوڑا بیگاہ، یک زہر، یک صبح۔ او۔ ہاں؟ او۔ دیکھے چپل سینڈل؟ او، ہستی۔ ہستی ہو؟ او۔ چچو؟ یک جوڑے۔ سینڈل یک جوڑے، گود سے جوڑا ماشاءاللہ۔ او۔ سینڈل یک جوڑا گورا کنے؟ او۔ گڑا تو ٹش پچ بے؟ او۔ ہاں؟ رمضان اول دپت بوتگے؟ او۔ ہاں؟ او۔ روچگ نبتگے؟ انا۔ چیا؟ گوا۔ چار گڑا، اوکے۔